رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے اس بانگ پتہ من قال حين من قال حين يسمع النداء فرمان یم بانگ بوز بانگ دیتن جواب بانگ دیتن ام پت پڑن دعا دعا تھجو تو یاد گوبر می تو اچھی یاد بو پاو یاد یوت اشارہ یوت اللهم رب هذه الدعوه التامه والصلاه القائمه ات محمد الوسيله والفضيله وباس مقام محمود الذي وعدته بشيت جهاد یوتام میشو بہ ون میں پڑ بخاری شریف من دعا تت لبم یوت میں پڑ ابو داؤد شریف من تت لبم یوت میں پڑ ترمذی شریف من تت لبم یوت میں پڑ نسائی شریف من تت لبم یوت میں پڑ ابن ماجہ شریف من تت لبم یوت میں پڑ مسند احمد من تت لبم یوت مسلمان گھن سنی سنائی کتن پہ عمل کرن وول آسن مسلمان گھس تحقیق کرن وول آسن اللهم رب هذه الدعوه التامه والصلاه القائمه ات محمدا الوسيله والفضيله وباس مقام محمودا الذي وعده يا ستر راون شيون بيهان سچن حديث سيد صاحب حدث بالشوز بودن منز سعودي چکان چنل ریڈیو سندر سیون اخ چنل اخ تج از بازی پڑھن زہی تہ گھن یہ ون سعودی اندر یہ کر زہی تہ گھن یہ ون اجمس اندر یہ کر عربس اندر یہ کر بعض اوقات اندر ہک تت تہ خامی ست یت پھر تھی آز لبن امی مطلب گو نا اس تہند دین کی دین رسول اللہ اچھا شاہ سلمان سن دین اس دین محمد رسول اللہ تت تہ ہک کن سات کھان معاملہ اس کتاب سنتس منتھ البت اس لوگ تحقیق سان گھو یو ام پہ فرمو حلت لہو شفاعت یوم القیامہ ام سی شہلال یہ مستحق میان شفاعت کر قیامت دو اس بانگ دی جواب پت پڑی دعا مگر ام برو ون ترتیب کت پٹ گس پڑھن یل بانگ دی جواب ام پت گس پڑھن اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم رب هذه الدعوه التامه والصلاه القائمه ات محمدا الوسيله والفضيله وباس مقام محمودا الذي وعدته ام پت گس پڑھن مسلمان گس یاد تھو اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسول رضيت بالله ربا وبمحمد الرسول وبالاسلام دينا يمسري دعا گس یاد کرے يمشو بانگ پت ثابت اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسول رضيت بالله ربا خود کیا شے ترتیب پر وبالاسلام يچن وبالاسلام دينا گون يچ رضيت بالله ربا وبمحمد الرسول وبالاسلام دينا يم گسن پڑھن يم دعا فرموخ امس کر شفاعت قیامت دو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم.